جلال تيجي مرحبا خويا صباح جلال شكرا شكرا ميرسي ميرسي هذا هو الضيف اللي ما تعذبش باش يجي الصباح ما تعذبتش الرقم واحد هذا هو الاول اللي ما تعذب كاين الناس الضيوف اللي كيجيو من طنجة كاين ضيوف اللي كيجيو من كازا كيشطو الطريق يقول لك بكري عليا هذا ما تعذبش اليوم انا خديت لاسونسور خدا لاسونسور حيت ساكن فوق الراديو Merci. Deuxième étage. Deuxième étage. Deuxième. Je vais pas donner le numéro, mais deuxième étage. Deuxième étage. Faux radio. Sacna. Sacna. Faux radio. Sanawat ou sanawat. Sacna. Naif. Ah. D'ailleurs, ma radio. Qu'est-ce que tu as dit? Quand même, tu sais, mais je l'ascenseur. Qu'est-ce que tu as dit? C'est vrai. Chauffe. Manta. Manta. Les armes. Qu'est-ce que tu as fait? Les armes. Les armes. C'est un marco. Dis. Tu vas. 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 مرحبا بك اخويا غادي نقدموا لكم جلال تيجاني شفتوا في سبيكتاكل عيطوا 0 35 300 300 الناس بزاف ناس شافوك في سبيكتاكل شافوك في الشو ديالك عجبتهم بزاف عندك واحد الجمهور ديالك اللي تابعك بزاف المدن اللي غادي معاك اخويا حيت انت بديتي بغيت تعاود ليا القصه البدايه ديالك حيت انت عندك واحد البدايات بدايه واعره بديتي بوحدك انت بديتي بوحدك بوحدك اصاحبي ترينا بوحدو C'est pas complètement vrai, mais qu'est-ce que tu veux dire par trini C'est que tu as dit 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 que tu as خدمتي بوحدك انت يا قررتي خدمت بوحدي نو جي ابخي جو مسوي جي اون ايكيب كي ما انتوري من vraiment بديت كنحس بان الكتابه بدات exactement بدات كتقال j'ai travaillé avec un metteur en scène qui s'appelle Yassine Ibn Hissi après j'ai travaillé avec un ami à moi qui a fait la création sonore Reda Znebar tu vois donc je suis pas tout seul maintenant il y a ma manager et la mais le bdia ouais الكتابه bien sûr بوحدي يعني ضربتي تمارا تمارا ولكن une bonne تمارا تمارا فنيه راه quand tu trouves une vanne parfois et que tu te fais rire tout seul alors c'est génial ça c'est le top ça ouais. ça c'est le top اخويا اليوم غتلعب ان شاء الله في مسرح عبد الرحيم بوعبيد في محمديه غدا في ميغراما فاس شوفوا الناس ديال فاس 12 افريل ان شاء الله ميغراما ديال الدار البيضاء و 30 افريل في باريس اول دات في باريس نو سي لا دوزيام C'est la deuxième. On a fait le 20 février à l'Ambra. C'était un carton, c'était magnifique. Le 20 février, les Ah, le 20 février. Oh, c'est top. C'était magnifique. Ahoya. Top, ahoya. J'avais l'impression de jouer au Maroc. Beriz, Beriz. À l'Ambra. Bien. Où un accueil incroyable. Top. J'avais l'impression de jouer à domicile. Ouais. Le Maghreb. Tu sens que mouhichid le bled. Waouh. Tu sais, tu as joué à 20 ans. Et français à 20 ans. C'est quoi ton signe du zodiaque Gémeaux. Moi, vierge. Vierge juge. Vierge juge, ça fait quoi Bien, après, très très bien. Radine, quel est le personnage qui me zèle les personnages dans ce spectacle كاين بزاف ديال البيرسونات تكلموا عليهم دابا شويه شفتوا جالي تيجي تشوف في السبيكتاكل عيطوا 0 35 300 300 جالي انت عندك 31 عام تزاديتي في لاهاي في هولندا لاهاي هاي كلاس هاي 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 انت شو هيموريست جو سي دو هاي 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 زيتي في لاهاي لاهاي هي فين كاينه المحكمه الدوليه لاكور انترناسيونال محكمة لاهاي ولكن ما بقيتش بزاف تما عامين رجعتي للمغرب سكنتي في الرباط قريتي في ليكول لاغ كونسييل هربت منها هربتي واحد النهار من المدرسة هربتي منها حتى لقاوك شكون اللي لقاوك صحابك ملي جاوبوك رجعوك دي زامي ا مي بارون لقاوني كنت مشى في الطريق بالساكادو شحال كان عندك من عام؟ 4 اون باقي عاقل عليها انت؟ نو زعما علاش هربتي؟ حيت خوك اونتي سيستم داكشي علاش؟ شا جربتي واش عقلتي اللقطه ما عقلتش عليها؟ ما عقلتش ما عقلتش ما غاديش اون ملا تيلمون راكونتي كو جو كومونس ا كخواغ كو كو جو مسوي دي سا سوفي دان كوتي لي بارون En fin de compte, ils peuvent raconter ce qu'ils veulent à leur enfant. Ah, bien sûr, on va les croire. Ah oui, tu peux raconter ce que tu veux. Je veux dire, aucun souvenir. Tu peux raconter ce que tu veux. Ouais. صافي كبرت بحال وليداتي انايا يعني دابا قرب فاش يكبروا شويه نقول لهم انت كنتي ربحتي لا كوب دو موند فاش كان عندك 4 سنين تقول لهم غادي ربحت التروفي حسن 2 متر وصغا مي سا سابي مزيان مزيان هاد القضيه كنت بغيت ندير لهم هما اوكي اوكي مزيان هاد القضيه هادي واخا 5 سنين مشيتي لكندا
لقيتي 10 سنين جي لي تيجاني 10 سنين جاتي المغرب فاش كان عندك 10 سنين اون 96 10 سنين ديالك ساعه قريتي هنايا لي سي ديكارت درتي قريتي لوتيلري على ليل 4 سنين على ليون à Lyon. OK, مشيتي للكوستا ريكا باش باش دير ستاج تماك هي اللي تماك باش بدات فيك الحب ديال ديال لا سين ولا تماك لقيت الراحه كوستا ريكا لقيت الراحه سي تا مومون اون بلوس لوتيل فين كنت خدام كان غير سد مون افي مارشي با يبي با د كليون فريمون دونك جافي بوكو دو طون باش نفكر اي تو ماشا وتماك فين قلتي غندير التياتر مسرح صافي غنرجع للمغرب صغرك ما درتيش المسرح ما درتيش كوميدي بون غير الدار والعائله و فيت في او ليسي بالزربه مي با ماشي شي حاجه بروفيسيونيل دونك بديتي بروفيسيونيل 2010 2014 قريتي مشيتي قريتي المسرح في قريتي في باريس باريس ليكول دو جو تري بيان قريتي في باريس قريتي تماك رجعتي من بعد هنايا اي لعد درتي 2014 2015 2016 كنتي في ليكيب ناسيونال دابروفيزاسيون مغربيه ليكيب تري بيان شنو ليكزارسيس دابروفيزاسيون شنو شنو لا كومبيتيس كو تكون فيها اش كيكون فيها الوغ لا سي لو موديل دو ماتش دابروفيزاسيون كي ايتي انفونتي بار لي كيبيكوا اي دونك سي لو موديل سي اون باتينوار Donc il y a une patinoire et c'est deux équipes qui, pas qui s'affrontent on dit, mais qui jouent ensemble. Ouais. Donc il y a des thèmes, donc là il y a un arbitre qui siffle, qui donne un thème d'improvisation et une durée d'improvisation. Et parfois un style, par exemple, il va par exemple, il va venir, il va te dire... Tu veux qu'on fasse Allez, Yalla, c'est parti. Improvisation d'une durée de 15 secondes sur le thème Momo dans le futur. Et c'est parti. C'est quoi ça, La première règle, c'est d'accepter. les marre. Non, mais on, si tu veux, on. Très bien. Pas de soucis. Okay, on fait ça. Là, on est chômage. Le thème ouais, d'un moment dans le futur. C'est qu'on s'est engagé. D'accord. C'est compliqué. J'ai choisi un thème un peu. Là, il y a un problème. Il y a un problème. Quelle sera la radio 30 secondes. 10 secondes. 10 secondes, c'est tout. C'est toi, c'est un défi en fait. Ok, c'est 10 secondes. Alors, oui, Hadim, c'est bon. Tu vas attendre le timing. Ok, tu vas donner le même thème. Dans le futur, futur. Dans le futur, voilà, très bien. C'est là. Platin, c'est goal, ça. Improvisé, goal. 1 2 3 c'est parti. خويا حاتم انا واحد القضيه انا في المستقبل كنشوف راسي بقيت غادي في الطريق ما غاديش نخرج مزيان اخويا لا شوف انا متفق معك باغي ننصحك ونقول لك بان زعما راه المستقبل ديالك ما غادي في الخساره زعما الا خاصني غادي خاصني نبدل شي حوايج في راسي باش نقدر كاع المستقبل ديالي المستقبل فلو ما المستقبل تيتبدل في الحاضر هادشي اللي كاين اخويا الحاضر ديالك خاصك تبدل الله يعطيك العافيه اخويا شوف واحد اخر واو Bonne information, donc Hit Radio va perdurer dans le temps. Et c'est pas mal ça, très bien. Ah bon, je peux me perdre. Alors, les autres questions. La bonne question. Nchouma, Nchaoui Lamia, Radit Improviso. Donnez-nous un autre thème. Un autre thème. Comme ça, on a de la diversité. Lamia dans le passé. Lamia dans le passé. Lamia, il y a dans le passé. Yalla. Lamia, Tlata, Joua, Tser. Alors, bon, je suis désolé. Alors, Lamia dans le passé. Parce que tu as un appareil, donc je vais en parler, je suis désolé. Non, je suis désolé, ça se fait pas. Je peux pas participer. Parce que normalement, je suis désolé, j'ai eu un damer de. Damer moustatia. Non, exactement. Parce que, en fait, tu sais, en impro, parfois, tu pars juste sur les premiers trucs. Et j'ai vu que tu avais un appareil, donc je voulais parler. Regarde, c'était une bataille d'improvisation, c'était pas une bataille de cassage. C'était compliqué. Je m'excuse auprès de tous les. J'ai eu un appareil, tiens. On a je mettais avant j'ai des belles dentiste lesquelles عندك ماشي هو هذا كيبان لي اه كلاشاج non tu sais en plus انا كنت كندير les élastiques باش الناس et à chaque fois que je rigolais les élastiques كانوا كيطرطقوا c'était horrible c'est bon ça c'était horrible et tu imagines l'adolescence tu veux bien sortir avec moi لا horrible شوف علي هاد العماره اللي حضر الراديو ما فيها حتى شي حد لقيتك انت كدير صداع بزاف Oh, d'accord. Okay. On pourrait être amis peut-être dans le futur. Jalil, entre le beat. Jalil, tu es le spectacle de l'eau. Aujourd'hui, Abdrahim Bouabid Mohamedia, Megarama Fez, Gdé, Inch'Allah.
et 12 avril d'Arbeda. خويا داك ديك النوصه دو لامبروفيزاسيون واحد الاستاذ ديال لا فيلوزوفي هو اللي كان قال لك خاصك دير التياتر في ديكارت افيغوي سميتو البان اوكي هو اللي قال لك خاصك دير هو الاول اللي قال لي خاصك دير حيت شكون كيدير انا في القسم حيت شنو كنتي كدير انا في القسم لا فيلو ماشي لك تقدر شي حاجه اللي وي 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 بوكو دو تروك ا شاك فوا كنت كان حاول نضحك زعما الكلاس اي تو جيسي دو ميتر ان بو دو بون امبيونس تري بيان خويا درتي لا بروميير بارتي د كريم ديوفال صاحبنا اكزاكتومون ودرتي روداج كان فيه 50 دقيقه في السبيكتاكل دابا ولات فيه ساعه و40 وي وتبقى غادي بحال هكذا غتولي فيه نو جاري 4 سوايع و20 4 سوايع و20 بركه بركه الله يجعل البركه اخويا الله يجعل البركه لو انت سي سي دو سي دو شو سي دي بيرسوناج كتلعب البيرسوناج داك البيرسوناج اللي كتبدل عندك لي بيروك عندك نو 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 با بيروك غير ان بيتيت اكسسوار جينيرالمون جوست ان بيتيت اكسسوار بور لو ديتاي دو بيرسوناج مي سي تو با دو ديغيزمون واخا كاين بزاف لي بيرسوناج عندك 12 بيرسوناج في السبيكتاكل اللي غادي تشوفوه ديال جليل تيجاني انت كتهضر في السبيكتاكل كتهضر على المجتمع المغربي كتهضر على على لا فراكتور سوسيال على على لي رابور دي دي رابور دي ماروكان avec la langue le rapport oui oui le rapport le fosha le rapport derija le rapport français c'est une langue où voilà on a des matérialisme flous tabaqiya في المجتمع كتهضر على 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 la religion على le على le racisme تاعو alors le rapport des marocains avec ça c'est يلا هضرنا عليها مؤخرا في برنامج في الشو هضرنا عليها هضرنا على انه دابا ولينا كنشوفوا وليدات صغار كيهضروا فرونسي وما كيفهموش الدارجه وما كيهضروش بالدارجه انت الراي ديالك في هذه القضيه هذه نو مو بيرسونيلمون جو بونس كو الدارجه سي سري فريمون سا سي بور مو سي لي c'est des questions qui sont très particulières mais pour moi c'est l'essence de la marocanité il y a darija aussi quoi c'est-à-dire que après il y a des gens qui ne parlent pas darija qui ont grandi qui sont nés à l'étranger et tu as pas le droit de leur enlever leur marocanité il te dit moi je me sens marocain il aime le Maroc pourtant il parle pas darija ah mais de là il y a des gens est-ce qu'il dit non ah on parle les zedou هنا هذا هو الفينومين اللي غريب دابا je leur dis c'est dommage parce que darija c'est une langue qui est très riche bien sûr c'est une langue qui est perméable en plus elle absorbe tout c'est une langue qui elle s'enrichit constamment c'est une langue qui est très drôle en plus on a le vocabulaire on a la manière en perpétuelle évolution toujours c'est une langue en perpétuelle évolution c'est une langue en plus qui est souple c'est pas une langue rigide c'est pas une langue où tu dois où il y a des compléments de trucs tu peux conjuguer tu peux même prendre un verbe en français le conjuguer ma anticipé tu sais Allah ma participé ma conjugué tu sais ma conjugué tu annule là Allah déjà mais au grâce de darija le ميدان au moins بعد الفني ولا الثقافي في المغرب تحرك مزيان grâce للدارجه يعني ملي جا الدارجه والناس ولاو تيغنيو بالدارجه ومسرحيات بالدارجه et cetera شفنا واحد لو رينوفو لا بور مو هادي بلا زعما الدارجه يفو با سي بارتي سي اسونسييل بور مو مزيان اخو لا هو خاص الدارجه دابا كيبقى فيه الحال بعض مرات الدراري الصغار اللي كيكونوا ما كيفهموش الدارجه هذيك اللي صعيبه كتهضر معاه انت بالدارجه وما كيفهمكش هو راه مغربي بوليدي مغاربه تزاد هنايا كبر هنايا وكتهضر معاه ما كيجيبك كتقول ليه وانت لاباس لاباس عليك ها صافي تخ كومبليكي باش يندمج من بعد مع كلشي صعيب لا المشكل كيوقع من بعد هو انه كيوصل لواحد كيكبر خصو يمشي للمقاطعه خصو يمشي عنده واحد الوثائق دوكيومون خصو يصوبو اي ما كيفهمش ما كيخلصش يهضر لا والو ودير كان شي بيبي البوليس كدير معاه مو ابري بور اتر اونيت افيك تو باسكو جو با مو بار كونتر الفوس حال ديالي الي با لا هاني يا خويا معكلا شويه تو المغاربه الدارجه هانيه دريجه هاني اخويا عندك 12 بيرسوناج في السبيكتاكل جليل تيجاني الا شفتوا السبيكتاكل ديالي حضرتوا ليه عيطوا لنا 035 300 800 السبيكتاكل واعر انا مازال ما حضرتش ليه انا ما حضرتش ليه ولكن كنقول واعر حيت هذا هو الحاجه اللي قالت لي عليك اخويا هذه الحاجه اللي تقالت زعما من الجميع من الناس اللي كنعرف ما كنعرفش هذا الشيء اللي سمعنا اخويا برافو عليك الله يكمل لك الخير جليل تيجاني اخويا غدا فاس غدا يكون فاس غدا ميغراما فاس اليوم مسرح عبد الرحيم بوعبيد في المحمديه البيرسوناج غنهضر مع ثلاثه البيرسوناج ديالك بغيتي تهضرهم غنهضر معاهم ثلاثه البيرسوناج غادي نسولهم
Il y en a qui sont timides. Ah, mais qui mouchkil, mais qui mouchkil. Je vais jouer avec eux. Sidi Moulay Chérif Kchej. Sidi Moulay Chérif Kchej. Salut Zin, ça va, bekhir, tu vas bien? Alhamdoulillah, khoya. مرحبا بك معنا في الشو. الله يحفظك الزين. زعما علاش علاش عطيني عطيني سبب واحد باش الناس يمشيو يشوفوا جليل تيجاني في سبيكتاكل. اه مون افي فو با يا لي اخويا. حيت يفان سكتش سور موا دونك زعما داك السي شويه tu vois. Moi je recommande pas tu vois. السيد il se prend pour c'est pas qui. صحاب راسو وصل tu vois j'aime pas. Non. Il va pas recommander lui. C'est bon ça. Lui au contraire. Ah, est-ce que c'est les personnes, c'est le la classe. Ah là c'est un peu, tu vois, j'ai passé un entretien là avec mon père. Alhamdoulilah, ça s'est super bien passé. Elle a d'être la licence d'Elif Ibiza. Bien, très bien. Non, j'adore. Apprenti PDG, c'était ça. Apprenti PDG. Ouais, désolé. Maman, si tu veux bon, t'as fait ma licence à Ibiza. Mon master à Mykonos, c'est là. Je suis rentré, j'ai passé un entretien avec mon père. Alhamdoulilah, ça s'est super bien passé. Vas-y, t'es recruté en tant qu'apprenti PDG. ستارف لو سبيكتاكل ديال صراحه ستارف انت ستارف مون افي يبا بيان بارلي حاتيم كلاسيكي انت صراحه ستارف انت خدام انت بيرسوناج ديال جليل تيجاني واش فرحان تخدم معاه فريمون اش مهلا فيك ما شاء الله سي ان غو جليل ما شاء الله il est dans le haq il est dans le haq et puis t'as vu c'est un gars si tu veux ce que j'aime bien avec lui c'est que de Dourous en Dourous Il m'a appris, t'as vu, à rentrer dans le djinn, t'as vu? Ça c'est bien. Et pour Jalil, j'ai envie de dire, t'as fait 4 harla. Machallah! Hey, on dirait Mysterio. Kaylin a deux personnes. En France, il y en a beaucoup. Je te donnerai l'adresse. Badia, Badia, مرحبا Badia. Badia, مرحبا Badia. مرحبا بك Badia, مرحبا. سلام. كل شيء بخير مرحبا بك Badia. كل شيء بخير Badia. سهلة بس. دبرني الطالون. ناري مشات لي الفاصمة. Badia, مرحبا بك Badia. شكرا. Badia, كي نخدم مع ما تيجاني انا كنحماق على هذاك الشو ديال الدراما ديالو زوين كيعجبك ونتي فاش كتكوني مع في سبيكتاكل الجمهور كيفاش الجمهور كتعامل مع الجمهور كيفاش الجمهور زوين انا تلاقيت مع صديقي دابا اللي تلاقيت معاه في السبيكتاكل ديالو راجلك راجل لا ماشي راجلي صاحبي المهم دابا راه صافي كل بحاسك واحد صافي واحد 5 ساكاما وحنايا اونسومبل خمسة السيكال وانت معاه واو وانت شحال خصو يوصل معاك من الساك باش تزوجي به ان شاء الله او بو دو 8 ساكاما صافي سي بوا غتكون عزيز عليك الاولاد ديال حبيبي ساكادو لو فيتون غتكون عزيز عليك جو لا كوني با مي هي توب هي توب اه يا ليتوب حبيبي ساكات مش كوني با جليل بس جو بيان ليكوتي تو سويت اخويا طمد عليك وتفلك تو صاحبي لا فهمك بالغلط ولا ربي شي دي بعداتك بنيابه عرفها راه مالها حبيبي اسمع الله يصبر يا يما نديك الامارات حبيبي ساكات الوفيتون صبري يا يما نديك الامارات
هذا تشوفوا راه كان بلاصتك معنا سوبر تنوير شوف شوف الشو ديالو باش فهم لاتيتود l'espèce d'attitude un peu nonchalante. C'est top, akhoya. C'est top. Nadia. Allô. Ça va, Nadia? Chkhbarak, bikhair? Ça va, Allah ybarak fik. Marhaba bik, Nadia. Nadia, enti hadrati le spectacle ديال Jalil? Oui, hadrat le spectacle ديال Jalil f Gaba w aoud hadrat lo f Casa. Ouais. Bonjour, Nadia. Oui, bonjour, Jalil. Ça va? Ça va très bien. Et toi? Alhamdulillah, Allah ybarak fik. Bah, bravo Alix, c'est un très beau spectacle. واخا تشوفو اكثر من ثلاثه د المرات بغيت عاود تشوفو مره اخرى. ايوا سمعوا سمعوا. Merci beaucoup Nadia, tu adorable. لا لا يخطيك و merci à toi و vraiment c'est un très beau spectacle. Top. Merci, merci, merci. شكرا بزاف Nadia, الناس خاص ماشي خاصكم بمعنى لوبليغاسيون خاصكم تشوفوه ولكن سبيكتاكل ما تزقلوش الا كان جليل دايز محداكم من فاس محمديه من كازا من اي مدينه مراكش تمشي تشوفوه يا كنديه خاص وي اكزاكتومون فريمون خاص اي مدينه اي واحد شاف سبيكتاكل جالي خاصو يمشي يحضر له لانه فريمون ان سبيكتاكل اللي ما عمرو تشاف وما كنظنش انه غادي يشوفه مره اخرى الله يكمل عليه بالخير بس سام دون دو لا فورس بور سو سوار ناديا ميرسي بوكو بون كوراج ميرسي بوكو شكرا ناديا شكرا بزاف اليوم بوحمديه ان شاء الله غدا في فاس اي لو 12 افريل تكون في الدار البيضاء ان شاء الله يكون خير لي تيكي فين كاينين لي تيكي alors il y a les tickets sur ticket.ma et sur place واخا خويا هادشي اللي كاين عبد الرحيم بوعبيد في بوحمديه اليوم exactement بصح عبد الرحيم بوعبيد هند وي بونجور مامو بخير صحه بونجور جليل الحمد لله ميرسي لاباس بونجور جليل Bonjour. Je tenais à te dire un grand bravo. Merci. J'ai assisté à ton spectacle From Dan la salle Bahminia Rabat. Oui. On s'était rencontrés déjà chez ton cousin Alain. Oui, ça me dit quelque chose. Une artiste. Oui. On nous avait présenté. Et elle a les capacités humoristiques. Et quand j'ai assisté à ton spectacle. J'étais ravie, vraiment. Ben merci beaucoup. C'est beaucoup. Et ouais, je te souhaite beaucoup de courage. Merci. Mais il y a aucun souci. Maman, Asak, un petit mot. Il faut commencer à inviter les artistes peintres aussi. Oui, bien sûr, avec la radio, ça se passe très bien. Parce que on est toujours à l'écoute de tes émissions et ça fait du bien de temps en temps d'inviter, de penser aux artistes peintres. Oui, avec la radio, c'est bon. Mais si, radio, mais c'est si très, toujours très bon. Les autres formes d'Yalla. On n'écoute pas ce que je dis. Avec la radio, c'est très bon, Hind, vraiment. Hein? La radio, la peinture, les tableaux, c'est bon. C'est génial. Oui, on a beaucoup de choses à dire, oui. Nous autres, les peintres aussi. Ah, voilà, donc, c'est très bien. Je suis artiste peintre. Là, c'est le message Instagram. Et mais j'ai obtenu niche. Et ben voilà. Donc c'est pas grave. Merci beaucoup à vous deux. Non, et bon courage. Hind, c'est un peu compliqué de parler de peinture à la radio. Non. Ma fille, je ne suis pas en aussi. voilà. Il faut oser dire une fois. Oui, la mèche. Ben, c'est que je dis que ça, mais ça, je te dirai. Là, parce qu'elle est dedans. Ah bon? Oui. Avec quel artiste? Tu es une petite beige. لا بكل أختي أنا رح أنسى عليك أنا ولدي طول الماتن. شوف هند. وي سيدي. زيد طابلويات ديالك ويجي عندي فوق ما بغيتش، أوكي. لا، سا ما يمكنليش. فريمون. سا ما يمكنليش، وبعدا كنت لقيت أنا وياك في لو سيرفيس ديال لونكولوجي بيدياتريك ديال الرباط وداك لو جيست اللي كدير مع لي زونفون مالاد. سا نوز افي بولفيرسي. على راسي انا ما كنت مشكل داكشي عادي بارك الله عليك نو سي تري توشان سي كو با بروبليم شكرا بزاف عند ميرسي بوكو علي سلامه بون جورني الله يسلمك فراسك بزاف شكرا بزاف دوك كيف كنشرح هاد السيده هادي اللي ما باش تفهم وانه صعيب انه نجيبوا الناس اللي كيرسموا باش نهضروا على الرسم في الراديو حيت نتوما ما غاديش تشوفوا وغادي تعصبوا المهم ما كاين مشكل غادي نجيبوا هاد السيده هادي ومن بعد لي طابلو تشوفهم في يوتيوب ما كاين حتى شي مشكله واخا سا مارش شكرا كاين شي بيرسوناج بغا يهضر شي نو سافا سي بون
اوكي حضروا السبيكتاكل ديال الجاليه التيجاني اليوم حضروا حضروا ليه اليوم في محمديه تياتر عبد الرحيم بوعبيد غدا في فاس ولو 12 كازابلانكا اي باري باري امتى باري باريس سي لو 30 30 avril inchallah le 30 avril tu vas faire Marrakech jury inchallah oui, 14 avril c'est très très 14 pardon 14 juin 14 juin inchallah théâtre théâtre royal ouais théâtre royal en plein air très très bon ouais c'est très bon الله يكرمك بالخير حبيبي merci beaucoup الله يكرمك بالخير اخويا الله يعاونك اخويا شكرا بزاف جليل اخويا الله يحفظك merci كيما تراك ساكن الفوق واش فوق ما بغيتي نطلع نتغدى ومرحبا بكم سي ان جور فولي مونتي مونجي ديريك سكسو اليوم انت ديريك سكسو اه مرحبا بيان ايفيدامون اصاحبي الله يحفظك اخويا طيبه بديعه الله يحفظك اخويا بديعه يا اللي مصاوبه غادي نعيطوا باش نربحوا سكودر كاين سكودر غادي تربح اليوم نعيطوا باش نربحوا دابا مومو غادي يسولكم باش تربحوا ان سكوتر تاكادو اي سبورتي 100% الكتريك مومو مورنينغ شو مومو مورنينغ شو على اذاعات ايت راديو سيمانه كامله وانتم كتصيفطوا لي لي اس ام اس لي ميساج 52 22 باش تشاركوا في المسابقه ديال السكوتر السكوتر تاكادو السكوتر ديال الضو اي سكوتر سولتكم عليه قلت لكم هذا السكوتر كيدير 2 درهم 50 كيلومتر كل نهار بدل السؤال قلت لكم الى درنا فيه 16 درهم ونص شحال من كيلومتر درنا فيه 6 ديال الدرهم شحال من كيلومتر واليوم السؤال كان هو إلا درنا فيه مثلا اليوم كانت 4 درهم 50 كيلومتر 4 درهم 100 100 لا 100 هادشي هادشي ديال الحساب وداكشي والو ضروري تحرجني الصباح قالت لي 150 ياك ضروري تفرجني 2 درهم 50 درهم 4 درهم شحال 100 دوبله الصباح قالت لي 150 درهم قلت لي متأكدة 150 درهم من الناس اللي سيفطوا السيمانه كامله غادي نعيطوا دابا على اللي غادي يربح السكوتر غادي نصيفطوا ليه حتى لدارو غادي يجي يوصلك حتى لدارك المفاجاه اللي قلت لك كاينه مفاجاه وانه هذا الموتور غتربحوه هذا السكوتر غتربحوه غتقدروا تصنتوا الاذاعات يتراديو في السكوتر حيت السكوتر فيه الراديو وفيه البلوتوث بلان كلاس غادي يطلق موسيقتك لا تكنولوجي لو تروك دو سكوتر سا في بارتي دو de l'inconscient collectif marocain ouais. parce que moi aussi quand j'étais petit j'ai rêvé de gagner le mobilette c'est incroyable hein. Le guidon le fameux guidon pour tous les gens qui ont grandi dans les années 90 oui. Et le fameux plaisir avec 12 moteurs tarak le monsera ah ouais c'est autre chose c'est la classe c'est la 12 petit سقيل مع 12 الدرب كلشي ناعس زعما سي والدرب كامل كيعرف شكون انت سي لا ديسكريسيون سورتو اه وي سي لا وانت دايز فهمتيني سي تري ديسكري حبيبي حبيبي 50 وي 20 ديز بنين كسيري مزيان المهم بعد ما عاودت لك الدعوات اللي كيوصلوك عندي ولا كاين واحد الكلمات بقات لي ما تبقاش بزاف ديال الماطر اللي كيديروا الصداع مازالين كاينين شي وحدين كاين اللي عزيز عليه هكاك راه ما يسوقش الموتور الا ما كانش فيه الصداع لما الناس كيسوقوا الموتور فيهم الصداع غير واش زعما واش هما واش هما ما كيضروش راسهم ديك الصداع اللي هو حيت حنا اش كنسمعوا حنا كنسمعوا هو راه غادي معاه هو راه غادي بحال غادي معاه غادي بحال هكذا نعيطوا نعيطوا شكون غيربح الموتور هذا الاول السمانه الجايه ان شاء الله واحد اخر حنا ما عارفين شكون من الناس اللي صيفطوا ما عرفناش اين نهار تعزل القرعه الى ما جاوش الزلمه اه وي الزلمه كلها الحوت الو الو صباح الخير الو وي صباح الخير اش اخبارك واش بخير معك مومو لا حفظ الله وحق الله فراسك والله القسم الا كان حمق عليك ايماجين كنتي في مراكش في هذاك التروك ريس اوف موروكو وداك الشيء وكنت في فالو لينين وما كاينش الغاطي اوكان تروك حتى من درتي اطفال متخلى عنهم في كوليزي في مراكش ونزلت فينا من الفوق ونزلت فينا لتحت عاد شفت سوبر ميغا جيجا فرحانة شكرا لك شكرا لك اكيد بون كنحماق عليك الله يحفظك انا كنحماق عليك الله يخليك ماماك فيليسيتاسيون بور الوسام فيليسيتاسيون داكشي كله اللي غادي في حياتك الله يحفظك شو سميتك؟ انا نبدا سلوى سلوى انت فين انت دابا سلوى فينك؟ في مراكش
في مراكش خدمة على الدار وفين؟ خدمة في لاجونس. خدمة الله يعاونك. ميرسي بوكو. هاد السمانة هادي شنو درتي؟ شنو درتي معنا؟ صيفط شي دو لو تخوا فوا اس ام اس على هذيك العملية الحسابية ديال لا موتو. فريمون جون اي بوزون. فريمون جون اي بوزون. ديال الضو. ايه اكزاكتومون. اتاكادو شي تخوك هكا ماشا. سميتها تاكادو هي هذيك. بغيتي محتاجة؟ tu peux pas croire transport يلا لقيت تنحسب كيما حسبت انا تخرجنيش وانا نقول يا ربي واجد معايا يا ربي ربح يا ربي ربح وتجيك مزيانه وتجيك مزيانه الا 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 قلت لك 2 درهم 50 كيلومتر مزيانه مزيانه بزاف ولا قلت لك سكوتر فيه تقدري تسمعيني في السكوتر حيت فيه الراديو فيه الراديو بلوتوث تخلي الراديو تمشي به تخلي معايا القضيه هادي ملي حجينا وبقى متبع هذاك الحماق داك السبيد داك الضحك عطيني المهم تنتبعها كان والله قلت على النهار بديتي وانا حماق عليك ولا باج ديالك وعايشه معاك عرفتي ملي تضرب في رجليك تبقى ندعي ما كنقول لها ربي الله يشفي لينا الله يشفي لينا عندك الكاسك لا ما عنديش كنشريه راه قلت لها نشريه سلوى اليوم سري شري الكاسك اليوم حيت الموتور ديالك حيت سكوتر تاكادو غادي يوصلك هذا الويكاند راه كان بحال حتى بصحة وراحة ميرسي بوكو سي لم يسلي على حاتيم يا ليكيب ديال الراديو شابو ليكم ميرسي بوكو سلوى سلوى عرفتي شوف غادي شوف الموتور غادي يوصلك اليوم غنصيفطو لك اليوم غادي يجيك واخا غادي غنشوفو غير القضيه ديال الوراق نشوفوها ياك نشوفو القضيه ديال الوراق نصوبو لك الوراق ديالك يوصلك الموتور لاسيورونس شي الكاسك موتور ديالك صافي ان شاء الله نين غادي نعيط لك غتكوني راكبه عليه ان شاء الله واخا يا ربي يا مرتي بقول راحتك بصحتك سكوتك تاكادو بصحة وراحة سلوى ميرسي ديال الراديو ميرسي مومو الحاتم ولامي الله يحفظكم بصحتك سلوى بصحتك اخويا لا فيديليتي سي سا سا باي بيان سور كاع حماق عليكم فغيمون انا وليكيبو وحق لا ماطاني ماما شفتها غادي على قلبكم وفاء كتخلص فيها المشكل فهمتي تصرفات السلوى لحظه كامل باقي سكوتر السمنه الجايه ان شاء الله ماشي ديك الناس اخرين ان شاء الله نربحوا حتى السمنه الجايه ان شاء الله الله يستر الجميع وحق الله ميرسي بوكو الله يصافيك كليزير سالي سالي السلوى شكون اللي كيف يا خويا صباح شكون صيفطوا دابا الجواب صحيح باغ اس ام اس 52 22 باش تربحوا ان سكوتر تاكادو اي سبورتي 100% الكتريك مومو مورنينغ شو سور إيت راديو ثمن اس ام اس تدرهم تي تي سي شكرا لكم شكرا جميعا شكرا مومو جليل خويا فوق ما بغيتيهاش ميرسي اخويا انت راك ساكن فوق منا اخويا راه غتمشي تشوفوا السبيكتاكل ديالو اليوم في محمديه مسرح بوعبيد رحيم بوعبيد وفي محمديه وغدا في فاس ان شاء الله و12 في الدار البيضاء شوف كنتي الفوق خدام كتشوف شي بيرسوناج ما متاكدش هبط جربوه هنايا هبط جربوه صافي جربوا معايا مزيان سير مزيانه طلع عاوتاني اخويا مرحبا حجالي حجالي ساكن فوق من في الراديو مرحبا اخويا مرحبا بك اخويا ميرسي انا خليكم انا الاذاعه اتخاذ وشكرا لكم